توهان مون کي ٿورو وقت ڏيو. مان پاڻ کي سمجهڻ جي ڪوشش ۾ آهيان ۽ پوء ئي اوهان کي ڪجهه سمجهائي سگهندس. باقي امان جنهن عيوضي جي ڳالهه ڪري پئي، اهو مان ڪڏهن به ڪونه ڪري سگهندس ۽ نه ئي اوهان ان بابت ڪو به خيال پنهنجي ذهن ۾ آڻجو. ٺيڪ آ بابا، تون ٿڌي دل ۽ نزاڪت سان ان معاملي کي سمجهه. ڇو ته ماضيء ۾ اسان پنهنجي اٻهرائپ جي ڪري ڪي رشتا وڃايا آهن ۽ مان نٿو چاهيان ته ماضيء وانگر اسان کان وري ڪا غلطي ٿئي. ڪهڙا رشتا وڃايا آهن بابا؟ مون کي ٻڌايو. في الحال ڇڏي ڏي تون. جڏهن هن جو ڪو وقت آيو ته مان توکي ٻڌائيندس. نه بابا، مون کي هاڻي ٻڌايو. پوئين ڀيري به اوهان ۽ امان مون کان ڪجهه لڪايو هيو. مون پڇيو هيو ته اها عطيه ڪير آ؟ مون کي اهو نالو ٻڌل ٻڌل پيو لڳي. عطيه ڪير آهي؟ ڇڏ بابا انهن ڳالهين کي تون. تنهنجو ڪهڙو واسطو عطيه سان؟ ها جڏهن وقت آيو ته مان توکي ٻڌائيندس. هاڻي ٻڌاء توهان جي مما کي تنهنجي هن بيماري بابت ٻڌائجي؟ ڊاڪٽر انڪل رپورٽس ڇا ٿيون چون؟ رپورٽس ته اهو ڪجهه ٻڌائينديون جيڪو هوندو. تون ٻڌاء ته تنهنجي مما کي هاڻي گهرائجي؟ توهان مون کي ٻڌايو ته آخر رپورٽس ڇا ٿيون چون؟ تنهنجيون رپورٽس بهتر ناهن. توکي هاڻي ايڊمٽ ٿيڻ گهرجي. تنهنجو هاڻي پراپر علاج هلڻ ضروري آهي. تون پنهنجي مما کي پاڻ ٻڌاء، نه ته مون کي ئي ٻڌائڻو پوندو. انڪل هن وقت منهنجو ايڊمٽ ٿيڻ ۽ مما کي ٻڌائڻ ڏکيو آهي. توهان پليز مون کي ٿورو وقت ڏيو. ڪلال، ٽرائي ٽو انڊرسٽينڊ، وقت ئي ته نٿو ڏئي سگهجي. نه انڪل وقت ته کپي. ان وقت کي ئي ته جيئڻ چاهيندس. ڏس ڪلال، سمجهڻ جي ڪوشش ڪر. تنهنجا هي فٽس هاڻي وڌندا ويندا ۽ تنهنجي ايم I R report مطابق تنهنجي ميموري پڻ اثرانداز ٿيڻ واري پوائنٽ تي آهي. ڪجهه به آهي پر ڊاڪٽر انڪل توهان کي پنهنجي واعدي سان گڏ مون کي ٿورڙو ٽائيم ڏيڻو پوندو. گهٽ ۾ گهٽ مان اهڙو رسڪ توکي کڻڻ نه ڏيندس. Mind you. مان سمجهان ٿو ته اهو رسڪ آهي پر پليز پليز ڊاڪٽر انڪل توهان مون کي ٿورڙو ٽائيم ڏيو. ته مان جيئن پنهنجي ماما کي ذهني طور تيار ڪري وٺان. اوڪي اوڪي ٺيڪ آهي پر توکي جلد کان جلد هتي ايڊمٽ ٿيڻو پوندو. اوڪي مسٽر رحمان توهان چيڪ ڪري ڇڏيا آهن؟ جي ميڊم مان چيڪ ڪيا آهن. ٺيڪ آهي هي توهان لائبريري ۾ رکو ۽ ٻين بڪس جو آرڊر ڪري ڇڏيو. اوڪي ٺيڪ آهي ميڊم. اوڪي. Excuse me mister Kalal توهان ايڏي دير ڇو ڪئي آ؟ توهان کي هاڻي هتي وقت جي پابندي ڪرڻي پوندي. I am sorry actually مان سڀاڻي کان ٽائيم تي اچي ويندس. ڪلال ڇا اهو سچ آهي ته دل ۽ ڌرتيء ۾ تمام گهڻي هڪجهڙائي آهي؟ ها. ڌرتيء جيان دل تي به موسمون مٽبيون آهن. توکان ملڻ کان پهريائين تنهنجو منهنجي روح جي زمين تي هجڻ، هجڻ جو موسم مون وٽ سالن کان رهيو ۽ اڄ تون مون سان گڏ آهين. هيلو جناب ڪٿي گم آهيو؟ جي هو ٻاهر نه نه سوري ڪٿي به نه. مسٽر ڪلال اڄ توهان گم سم آهيو، توهان ڀلا هتي خوش ته آهيو نه؟ مان غلط ته نه پئي چوان؟ شايد توهان درست پيا چئو. اڇا توهان پنهنجي باري ۾ ڪجهه ٻڌايو. منهنجي باري ۾؟ منهنجي باري ۾ ٻڌائڻ جي لاء ته ڪجهه به ناهي، نه ڪا اهڙي ڪا خاص ڳالهه آهي جيڪا توهان کي ٻڌايان. بس هڪ نارمل ماڻهو آهيان ۽ نارمل زندگي پسند آهي. اوهان پنهنجي باري ۾ ٻڌائڻ پسند ڪندا؟ مان به بلڪل نارمل ئي آهيان ۽ هن سماج جي روين جو اثر ذهن سان گڏ روح تي ناهي ورتو. مان سمجهان ٿي ته اها ئي هڪ فارملٽي آهي. خير توهان کان هڪ ڳالهه پڇي سگهان ٿي؟ جي جي بلڪل. توهان کي واقعي جاب جي ضرورت هئي يا لائبريري تي ئي ڇو؟ جي مان پهريان به توهان کي ٻڌايو هيو. ايڪچولي مان پنهنجي والدين تي بار نٿو بڻجڻ چاهيان. مان پنهنجو خرچ پاڻ کڻڻ چاهيان ٿو ۽ اسان نوجوانن کي ته. اهڙين سوچن جو قائل هجڻ گهرجي. هتي نوڪري ان ڪري به ورتي اٿم ته مون کي ڪتابن پڙهڻ جو شوق آهي. هم، معنيٰ ته هڪڙي فليور ۾ ٻه مزا. شايد ائين ئي هجي. لائبريري هلجي؟ ڪو ڪم ڪار هجي ته ڪيون. طلال پڪ سان منهنجي ڪري ئي جاب ڪري رهيو آهي. منهنجي اکين ۽ دل بلڪل صحيح سڃاتو آهي. هن وٽ منهنجي لاء فيلنگس آهن. هن مون سان وقت گذارڻ پئي چاهيو. ساڙي ڇڏيئي زندگي، سون جهڙيون حسرتون، حالات جي آڙاهه ۾. لئبريري هلون؟ Sure. خير ته آهي؟ اڄ ڀلا افراتفريء جو شڪار پئي نظر اچين؟ ڄڻ ته ڪو وڏو معرڪو توکي ڪو حل ڪرڻو آ. توکي ٽوڪ کان سواء ڪجهه ڳالهائڻ ايندو آهي؟ ڪڏهن ڪڏهن انسان ڪنهن جي سپورٽ ۾ به هوندو آهي. بلڪل صحيح پئي چوين. پر توکي ياد هوندو ته تون منهنجي زندگي جي مڪمل سڳوري آهين ۽ مون جڏهن به تنهنجي سپورٽ ڪئي آهي ته منهنجا سڀ رشتا ناتا ڇڄي ويا آهن. اهو سور ته ڪڏهن توکان ويندو ئي ڪونه. مان مري کپي به ويندم نه ته به تنهنجو اهو سور ڪونه ويندو. ڀلا تون جهيڙو ڪندينء يا ڪجهه ٻڌائيندينء به؟ ائين پريشان ۽ بي صبري ڇو آهين؟ ڪنهن جي اچڻ جو ڪو توکي اوسيئڙو آ ڇا؟ جڏهن ايندا نه توکي پاڻهي خبر پئجي ويندي. هتي ته تتل تلوار پئي آهي. ماڻهو ڪجهه ٻڌائيندو به آهي يا بس سڄي نڪ تي تنهنجي ڪاوڙ اها بيٺي آهي مٿئون. ادا اسلم جن وارا پيا اچن. انهن جو پئي اوسيئڙو ڪيان. ٻيو مون وٽ ڪير ايندو؟ مان به چوان ته ڪهڙا مهانڊرا پيا اچن، جن جي لاء تون نرها کنيون بيٺي آهين. ٻڌي هيانء جو سور لهي وئي يا وڌي وئي؟ مون کي ڇا جو فڪر آ، مائٽ تنهنجا ٿا اچن، منهن به تون ئي ڏيندينء. رحمان صاحب هاڻي مان نڪران پئي. توهان سڀ آرڊرز ڪري ڇڏجو. پاسيبل آهي ته مان سڀاڻي نه اچان. جي ميڊم آرڊر ته سڀ ٿي ويندا پر اهو بهتر نه ٿيندو سڀاڻي توهان گهڙي کن لاء اچو ها. يونيورسٽي ۾ فارم ڀرائڻا آهن ان لاء وڃڻو آهي اڃا ڪنفرم ناهي جيئن ئي ڪنفرم ٿيو ته مان توهان کي انفارم ڪندس. اوڪي رحمان صاحب. مان ڇو بيٺي آهيان؟ هو اچڻو ٿورئي آهي، پر اچڻ ته گهرجيس نه. ڇا ڪيان هن ٻوگهلي کي، سمجهي ئي ڪونه ٿو. هن جي اکين ۾ مان پنهنجي لاء جيڪا اڃ محسوس ڪيان پئي، هو ان جو اظهار پنهنجي زبان سان ڇو نٿو ڪري؟ پاڻ ۾ ايترو اعتماد ڇو نه اٿس؟ ڇا مون کي ڪجهه ڪرڻ گهرجي؟ پر مون کي ائين ڪرڻ گهرجي يا نه؟ اهڙن لمحن ۾ ائين ڇو ٿيندو آهي؟ ڄڻ آڱرون دروازي جي چونٺ ۾ اچي ويون هجن ۽ هڪ ئي وقت ۾ سج، دل، اکين ۽ هٿن مان اڀرڻ لڳندو هجي. هيمان، مون کان پري نه رهو، پليز. پليز. ها ڇا ٿيو؟ طبيعت صحيح آ؟ ها يار، ڪڏهن ڪڏهن پوندو آ مٿي ۾ سور. ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکاريو هو؟ ها ڏيکاريو. مون کي سڀاڻي وقت ڪڍي يونيورسٽي وڃڻ کپي. ڪلال جي خبر چار وٺڻ کپي ته هو ڪهڙي اسٽيٽي ۾ اڙيل آهي، جنهن کيس ايڏو چڙچڙو ڪري ڇڏيو آهي. هن جو فون به بند آهي ۽ دوستن وٽ به ناهي. آخر هو آهي ڪنهن سان؟ مون کي ته خوف پيو ٿئي ته ڪٿي هو غلط راهه تي ته نه نڪري ويو آهي. ڪلال! ڇا ٿيو آهي ڪلال؟ تون ائين ڇو آهين؟ خير ته آهي نه؟ نٿنگ ماما، ڪجهه به ته ناهي. ها هلڪو ڦلڪو سور آهي مٿي. اهو به انهيء ڪري جو توهان کي ته خبر آهي نه مون کي ٽانسلز آهن. مون کي تنهنجي ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هي ڇا حال ڪيو اٿئي پنهنجو؟ هو ڪم آن ماما، هر ماء کي اها ئي شڪايت هوندي آهي. پر ائين ناهي، مان بلڪل ٺيڪ آهيان. مون کي لڳي ٿو ته هاڻي مون کي هاسپيٽل کي گهٽ ٽائيم ڏيڻو پوندو ۽ توکي گهڻو. ماما، ڇا مقصد آهي توهان جو؟ توهان مون کي ٻار ٿا سمجهو يا مان ڪيئرليس آهيان؟ پر ڪلال پٽ، منهنجو اهو فرض آهي ته مان تنهنجي سار سنڀال لهان ۽ تنهنجو خيال رکان. پٽ، تون گهر کان گهڻو وقت ٻاهر ٿو رهين نه، ان ڪري مون کي پريشاني ٿي ٿئي. مما، توهان ائين ڇو ٿا رهو؟ يا ته اهو ٻڌائي ڇڏيو ته توهان کي مون تي ٽرسٽ ناهي. مون کي پاڻ کان به وڌيڪ تو تي ٽرسٽ آهي، پر هن سماج ۽ هن منجهيل معاشري تي ناهي. مان فريش ٿيڻ ٿو گهران ماما. ٺيڪ آ، تون فريش ٿي وٺ ته مان ماني لڳايان ٿي. نه ماما، مان ماني نه کائيندم. ها پر توهان جي هٿن جي چانهه ضرور پيئندم. ٺيڪ آ. سندس فزيڪل اپيرنس ۾ ڪو مزو ناهي. آخر ڇو؟ مون کي ڏسڻو ئي پوندو. مان ڪجهه ڏينهن موڪل ڪري گهر ۾ رهان. ۽ کيس آبزرو ڪريان. ايمان پٽ، تون خاموش خاموش ويٺي آهين، ڇا توکي ماما جي اچڻ جي خوشي ناهي ٿي؟ نه ادا نه، هيء ته سدائين چوندي آ ته ماما جن اسان جي گهر ۾ ڇو نٿا اچن. اڄڪلهه جا ٻار مٽن مائٽن کي ڪاٿي ٿا وقت ڏين. انهن جي سامهون خاموش هوندا آهن ۽ سوشل ميڊيا تي ان تي توهان کي ايترا ايڪٽو ملندا جو ڪا ڳالهه ئي نه پڇو. ڀيڻ پر مون کي ايمان ته سوشل ميڊيا ۾ ڪٿي ڏسڻ ۾ ڪونه آئي. نه ماما اهڙي ڪا به ڳالهه ناهي بس طبيعت ۾ ڪجهه مزو ناهي. سوشل ميڊيا ٻارن ۽ والدين جي وچ ۾ وڏيون وڇوٽيون پيدا ڪيون آهن. ڪنهن فيس بڪ تي اسٽيٽس ڏنو هو ۽ کيس ڪنهن دوست ٻڌايو ته منهنجي گهر ۾ ڪي فرد آهن ۽ کيس ان ڏينهن خبر پئي ته هو منهنجا والدين آهن ۽ پنهنجي دوست کي چيو ته هو واقعي ڀلا ۽ ڪچهري ڪرڻ جهڙا آهن. هن هن کي حيرت مان ڏٺو ۽ پڇيائين ته توکي ڪيئن خبر پئي؟ چيائين ته ڪالهه انٽرنيٽ ڪنيڪشن ڪونه هيو سو انهن سان ڪچهري ڪري وٺجي. سچ واقعي ڏاڍا ڀلا آهن. ادا توهان سچ ٿا چئو. منهنجي به اها ئي پرسيپشن جڙي آهي سوشل ميڊيا جي لاء. هن ميڊيا جي ڪري هاڻي هڪ گهر ۾ رهندڙ مهينن ۾ ڪو هڪ اڌ ڀيرو گڏ ويهن ٿا. ها ادا پر منهنجي ڌيء ايمان بلڪل به ائين ناهي ۽ مٿان وري منهنجي دوا دارون به ڪري پئي ۽ بڪ شاپ به سنڀالي پئي ۽ ان سان گڏوگڏ پنهنجي پڙهائي به ڪري پئي. ادا اها ته مونکي به خبر آهي. الله سائين توهان کي ايمان ڌيء نه پر پٽ ڪري ڏنو آهي. جي ادا الله سائين جا لک احسان آهن منهنجي ڌيء سلڇڻي ۽ سٻاجهڙي آ. ادي ايمان رڳو توهان جي نه پر منهنجي به ڌيء آهي. ها ادا بلڪل ائين ئي آهي مان به اهو ئي چوڻ پئي چاهيان. اسلم خان هن ڀيري ڀلا توهان جا فصل ڪيئن لٿا آهن؟ ادا فصل ته هن ڀيري به ڀلا لٿا آهن. پر يار هن ڀيري سم جو زور ڪجهه گهڻو رهيو آهي. حڪومت جي بي ڌياني جي ڪري اسڪارپ کاتو تر ڪم نٿو ڪري. زمينون ادا وڃن ٿيون خراب ٿينديون. اسلم خان پر توهان زمين کي بچائڻ جي لاء ڪو جوڳو بندوبست ته ڪيو هوندو نه؟ اسان ته ادا ڪيون ٿا پر ننڍا زميندار ويچارا رلي ويا. الله سائين اسان جي انهن حڪمرانن کي ڪجهه. شعور ڏي، ڪا ساڃاهه ڏي جو انهي طرف ڏي به سوچن هو. ادا توهان ته مٺو وتو ئي ڪونه. مان توهان جي لاء اسپيشل کيرڻي ٺاهي هئي. ها ادا هاڻي تون کاء پنهنجي ڀيڻ جون ٺهيل يا کيرڻيون ۽ ڪسٽرڊ ۽ اهي سڀ. اسان کي ته رڳو ڪريلا، پٽاٽا ۽ دال چانور پئي وٺي کارائي. ادا نصيب جي ڳالهه آهي. الله جنهن کي کارائي. ادا پهريون هي پنهنجي شگر تي ته ڪنٽرول ڪري پوء وڃي مٺي جا مزا وٺي. امان مون سان ائين ڇو پئي ڪري؟ مان ماما وارن ڏي نٿي وڃڻ چاهيان. آخر مون کان منهنجي شام ڇو ٿي کسي وڃي؟ ڇو مون کان مون کي ڪوهي ڏور ٿو ڪيو وڃي؟ بابا به اڃا پنهنجي خاموشي کي ناهي ٽوڙيو. مان ڪيئن پنهنجي ڇانو کي ڇهي هن جي ٿڌاڻ محسوس ڪيان؟ مون کي ڪجهه ڪرڻ گهرجي. ڇا مان ماما سان سڌو ڳالهايان؟ ڀلا خط ٿي لکانس، پراڻي دور جي محبت جيان اظهار ڪيانس، ڪنهن ڪتاب ۾ وجهي پوء گفٽ ڪيانس ٿي. پيارا ڪلال، هي تو لاء ۽ صرف تو لاء پئي لکان. ڇا مان تو جو ايمان بڻجي سگهان ٿي؟ اهو ان ڪري چوان پئي ته جڏهن کان توکي ڏسڻ، توسان ڪجهه گهڙيون گهارڻ جا لمحا ڳڻيا آهن. تنهنجي اکين جي ڪچهري کان پرڀرو ٿيندس ته منهنجي جسم جي مٽي مون کان رسي ويندي. مان اعتراف ٿي ڪريان ته تون منهنجي وجود جو سرور آهين ۽ منهنجي سرور جو وجود به تون ئي آهين. هن کي ميوزڪ جو شوق آهي. ڇو نه مان کيس ميوزڪ جو البم گفٽ ڪيان، پوء شايد هو به ڪجهه ائين ئي ڪري. مون ۾ هي ڪهڙيون تبديليون ٿيون اچن. مان واقعي پاڻ کي پاڻ کان پري ڪري ڇڏيو آهي. روز پوندڙ هن مٿي جي سور کي ڪا به اهميت نه ٿو ڏيان. ڊاڪٽر انڪل چوي پيو ته هاسپيٽل ۾ ايڊمٽ ٿي علاج ڪرايان. مما سان شيئر ڪيان يا نه؟ مما سان شيئر ڪندس ته هو بلڪل پريشان ٿي ويندي ۽ هڪدم هاسپيٽل جي ڪمري ۾ قيدي بڻجي ويندس. پوء ايمان جي ويجهو رهڻ وارو موقعو به ڦرجي ويندو. ايمان مان ڇا ڪيان؟ منهنجي شعور جي سامهون تنهنجي اداس اکين جي جوڙي هميشه رهڻ لڳي آهي. پر مان جيترو ايمان جي باري ۾ سوچان ٿو، ڇا ايمان به منهنجي لاء اهڙيون فيلنگس رکي ٿي؟ مان مان هڪ طرفو پيار کڻي ڪيئن هلان؟ تنهنجي ملڻ کان پهرين مون کي ائين لڳندو هيو ته مان جسم ۾ روح جو قيد ماڻيان پيو. توکي ماڻڻ کان پوء مون ۾ به ته کوڙ ساريون تبديليون آيون آهن، جن کي توسان شيئر ڪرڻ جي لاء روز لفظن جا سهارا وٺندي آهيان، پر لفظ مون کان ڪٿي وڃائجي ويندا آهن. ڪلال، ڇا عشق لاحاصل خوف جي صورت ۾ اسان جي سامهون ٿو اچي؟ عشق حاصل ۽ لاحاصل جي منزل کان گهڻو پري هو. عشق اها سڳنڌ آهي، جيڪا روح سان گڏ روح ۾ ئي ڦٽي ٿي، جنهن ۾ حاصل ۽ لاحاصل جو ڪو به ڦيرو ناهي رکيل. ايمان تون ائين ڇو ٿي سوچين؟ اسان گڏ آهيون، گڏ رهنداسين، گڏ هياسين. پر اسان ته شايد نه ملي سگهون. اسان جو عشق آرائينء وانگر جهول ڀري ڪونه ٿو اچي. نه ڪلال، ائين ناهي. اهو پاڻ کي سکڻو دلاسو ڏيڻو آ. اسان نه هڪ آهيون ۽ نه ئي هڪ ٿي سگهنداسين.